이런 건데. مروچی یک شنبه 12 جنوری سال 2020 ریڈیو زرمبش بلوچی توارند. مراکش راج دیما میں مہمان بلوچ نیشنل موومنٹ سرکماش چیئرمین کلیل بلوچند. یہ مراکش اخبار پیششنگ بھی تک او اے دومی بارند مراکش رابند مشند میں گوجدارو کان تچ کا وتی جوست پ چیئرمین کلیلا دیم دات گنت او واجہ وتی پسو شخصات گنت بعض مردمہ جوست دیم داتک بلے آئینی دسبندی ہمیں بھی تک کہ آئینی توار شنگ مبیت او لاتے جاہا توار امی رنگ بھی تک کہ شنگ کنگے وڑان ابھی تک پمشکا ماگوں وتی توارا جوست مراکشہ اوار کرت گنت. شمے نوکیں جودا بعض یہ دلے جو لانکیاں گوں شر لے کان شر سر پدما یہ نوکیں راہی او پبلوچا پید کے کوما آن شمائی چیزا دیے تو آگوں زیادہ سے زیادہ نزدیکی کو تکنت گوں شما گوما بلوچ لیڈرشپ او بلوچستان اما موجودہ صورت و حال ہوئی چیزانی بابتہ یک نوکیں دورے تو کا سوشل میڈیا ہے تو کا یک شریں وڑیا جوت کی بوگائیں من دلے جو لنکیاں گوں شمیں باز باز منت وارا بلوچ آپ ماں پوزیشن آئیں کیا ہوتی جنگا چچ سے چار نیمگا چی بندات بیکن چو انوگین موجودہ صورت حال کے انو ایران و امریکہ و مڈل ایسٹ و گلپ و یہ چیز بو گانا چائنا آلریڈی ہستن تو بلوچ سے چار نیمگا چی وتی مورچہ یا وتی اما جنگا بندات کو تکان تی پوزیشن تو کائن یا انا من سرپدم کے بازے محاذ بیک وقت پچ کنگ بگندے بلوچ مفاد تحق مبی چوش کے ریجن تہا امریکہ چین مفادت نسرا شما گپ کرنے گائے یا کہ ایران کنفلکٹ بابت شما گپ کرنے گائے ریجن تا آئینی وتی مفادات اوتی مفادات سیکیور کرنا وتی مفاد دیما برگی کوشش کرنا بلے جائے کہ آ بلوچ مفاد گو ہم گرنچ نبا یا بلوچ مفادات نقصان دے آو دا بلوچ اگر محاذ ہوتی وسط پچکاں یک دیگا محاذ پچکاں تو ضرور یک قومی یا قومی جوہد یا ارادیہ تنگ کے فیض کرت کا اردیما برت کرت کا بلے اگر کسے آوتی مفادات آو دا بلوچ مفاد بلوچ قومی مفاد آو دا لگت مال بھی اگر نہ اگڑ بلوچارا چو زیاتی محاذ پچکنے گے ماں سرپد بن کے یہ حالت نہیں تھا ضرورت نہ ہے کیا باز محاذ اتی وسط پچ بکا ہاں اگر کسے کہے ہیں چونکہ چین ہے بلوچستان ہے بلوچ سر ڈگارے سر رکھتے ہیں براہ راست کہتے ہیں اور روتی اما کیا آئی توسی پسندانہ اما پالیسیاں آئی کہ اما چو جا رہے ہیں نا پالیسیاں اوتی اما جا رہے ہیں نا پالیسیاں دیما برگ کوشش کا بلوچارا شوتی سرزمین بے دخل کا یا بلوچ دشمنہ رکھیں بلوچ کشی
تو کومکان یا وط براہ راست بلوچ کشی بار بھی تو بلوچ آہدہ پاکستان خلاف جنگ کرنے گئے ہمیں پہمت آ چینا رحم ہوتی دشمن لے کی وہ چینا رحم دشمن گوشے گئے تو اسی مطلب یہ کہ آ آئی فیصلہ کریں اما وعد اما حالات اما گراؤنڈ ریئلٹیز انی بنیاد فیصلہ کا نگبا ادا اے چارگ نبی کہ چین ایک مزن طاقت ہے آئی خلاف ایک ماضی پچ کنک چی کے فائدہ مند ہے یا چی کا نقصان دیں سوال اگر یہ کہ بازے محاذ پچ کنک پچ کنک مہازانی یا دیگا مسر پدمنگ کے آئی اور دیگا نقطۂ نظر چارک بھی یا یک مہاذ پچ کنک بھی تین سرا مطلب بن چکے چین کے تین درمیانہ دور کا اور چین ہوتی پالیسیاں چیکم براہ راست مداخلت کا تو ادا ناگزیر انت کے بلوچ سے ہوتی یہ مہاذ کا پچ بھی کم اور یہ مہاذ فیص بھی کم اگر جائے کیا ناگزیر نہ ہیں مسر پدمنگ کے آؤدا مہاذ پچ کنک بلوچ مفاد تم ابھی چونکہ آلہ تو امریکہ و اسرائیل کی یک سیڈیا یک نیمگیا اشٹاتے گا تو دومی نیمگا مگند کے چائنا اور روس و یہ ملکستان تو آیا یہ امریکہ و چائنا ہے ہمیں کہ جنگ انتنو کہ ہمیں مسلمانی کے انو جنک بتگ اشیے بابتا وہ کہ یہ جنگا امریکہ اے مکہ ایرانہ کار مرز کند پہ چائنا ہا وہ اسے یہ وڑا چار گائے یا ادا پیٹرول و گیس جنگ و مذہبی جنگ بیتے بگن دے چو تپاک مدار ہاں کامل گونتی گپا منی خیالا مذہب اما وقتا کہ جوڑ بوتے گا جنگ بندات بوتے گا جنگ تے پات کنگ بوتے گا مذہبانی بنیاد ہم جنگانی سریر کنگ بوتا چاہے ارچ مذہبی بوتا اور اسی استعمالا امریکہ بی شر یا سعودی بی شر یا خاص کر ای ریجن تا ماچارنے ادا مذہب ہارا کسے وہابی ازم خلاف استعمال کا کسے ارکن شیعہ ازم خلاف استعمال کا بلے ہر جگہ کے استعمال کرنے کی کوشش بوتا اگر ادا اما نیشنلزم میں ردوم بوتا یا نیشنلزم میں کہ آئی روٹس روتک مضبوط بوتے گا آؤدا مذہبی جیڑا اکس باد نیاتے گا یا کہ آؤدا مذہبی منافرت کسیا پیدا کرت نہ کرتا چاہے امریکہ بھی چاہے سعودی بھی چاہے پاکستان بھی چاہے ایران بھی یا کہ دنیا کے کجا ملک بھی آئی آؤدا کے مذہبی منافرت تارا اکس مضبوط کرت نہ کرتا جاگے کہ نیشنلزم کمزور بوتا مذہب آؤدا جاگا کرتا مذہب رکھتے ایز اے ٹول استعمال کنگ بوتا انگت دیما بیتے اور ایشانی تے وعدے اللہ مشے کہ ما سرپدواں کہ ما مدامی گشتا کہ دنیا ایرا کہ مرچی اما یک مذہب نام سرا یا کہ مذہبی انتہا پسندی نام سرا کہ دنیا ایرا یک انچے مزنے ٹیرر یہ دہشت یہ کہ اما دیم پان کنگ بوتا اسی تاک کہ تھیوکریٹک اسٹیٹ سانی جوڑ کنوک بوتے گا دنیا گاڈ فادرز بوتے گا شان تھیوکریٹک اسٹیٹ جوڑ کرتے گا کہ تھیوکریٹک اسٹیٹ سوات چو یک اسرائیل ایک استے ہاں دنیا واسطہ جوڑنت کہ آئینا اگر مرچی دنیا ڈائگنوز کا دنیا طاقت ڈائگنوز کنا گرودار کنا ویل اینڈ گڈ اگر نہ کرتش نہ کنا یا ہمیں چیزیں ماراں دیمتے رکھیں ہوتی اما غلطی ریپیٹ نہ کنا یہ ہم یک شرری چیزیں تو اسی دارے کے واسطہ ضروری ہے کہ نیشن اسٹیٹ آنا تسلیم کنک بھی نیشن اسٹیٹ سنکتے ہیں دنیا تک تقویت دیکھ بھی گڑا اے بیماری عشرک کس سے داشت کرت کا اے ما سرپد نبن کے شرا صرف امریکہ سرا یک الزام یا دے کس سرا اے یک ٹولے بوت یک موثر ہتھیار بوتا آسانی مخلوقارا برین واش کنک بوتا چاہے ارچ مذہبی بوتا وتی وہ دیتا آئی امے پیمے اثرات دنیا ہم نے سر گور داتے گا کہ مرچی ماگند گایا یہ ریجن تھا یا کہ دنیا مختلف ملکانی تھا کیا ادا معصوم مردمانی کوش یا کہ بعض وتی ہم جا رہے ہیں کہ پالیسیاں دے ماں بھر اسی تاک ذمہ دار سک بازا اسی پیدا کنو سک بازا لہٰذا صرف یک جاگے سر مورد الزام کنگ منی خیال چک مناسب چیزیں نہ بیتیں
علاقائی بلاکہ نہیں تھا کہ مائی ریجن تھا اگر بچارا ہندوستان معاشی و یک عسکری طاقت چین یک مزن معاشی و یک مزن عسکری طاقت امریکہ ہم ریجن تھا افغانستان مڈل ایسٹ گلف تھا موجود ہیں بلے چونکہ دا گیشتے رما کے مفادات علاقائی کہ یکی دومی کو ہم گرنچا یا یکی دومی کی کمپٹیشن ہے گڑا آگ اندگا کہ ہندوستان اور چین درمیان آئیں بلوچ واسطہ ہندوستان یک فیورٹیبل ہیں گیشتر آچو موضوع ہیں یک اتیادی بوت کرتکان بلوچ اند بلاک باہر بوت کرتکان پری خاطرہ کہ ہندوستان بلوچ مفادات لگت مال کنگا نہیں چونکہ چین براہ راست آگوتی توسی پسندانہ کیا آئی اما پالیسی ہیں آ بلوچ سرڈگار سرا بلوچ نسل کشی تا برابر تھے بارم جانے پاکستان گونتے آ برابر ہمیں پہم کے پاکستان بلوچ نسل کشی گن گئے بازیں جاگا ما دستا ما ہوشکتا ما محسوس کرتا کیا وہ چین حملن کیا ما چیزا دے ما بر گئے یہ دنیا سے چیرن چیز نہ تو لہٰذا چین بلوچ ایک فطری اتحادی بوت کرتا نہ کہاں گوتی گومی پالیسیاں ہندوستان ہے کہ اما شہریت بلے گپیں اما سرپت بن کے ایشی اثرات ریجن سرا ریجن سیاست سرا نہ کپا چیئے کہ اے ہندوستان وتی ایک پولیٹیکل ایشو ہے پولیٹیکل معاملہ ہے اے نہ ریجن ایک پالیٹکس سرا سکا باز متاثر کرت کا نہ ایشی چھے یک صورتحال دے ما کہتے ہیں ریجنل پالیٹکس سے واسطہ یک سکیں چو تشویشناکیں یک گپی چیزیں ثابت بی بی کیا ہے ادراک کسی بوشی کی جی بلوچہ رنیس تھے نہ اے پے میں صورتحال نہ اے مسر پد با چھ مندا واجہ پیز بلوچ جستکنت انی گیں نگے گیں جاوراں بلوچ سیاسی جودکار چوں گوں یکدومیا احوال بیکنن تو وتی کاراں بھرجا بدارنت ای درگتا بین میں پالیسی چی انت بلوچ قومی سیاست بیستو یکمی کرنے بنداتے کے بوت گتشتا مختلف ہیں فیزاں یا مختلف ہیں جاورا کے بلوچ پولیٹیکل ورکر آئین فیض کرتا جاور مٹبو آنا یقیناً ار واد ہر دھو رتا اما جاور انیتے ہیں ورڈ ڈولا اور امائن مطابق مردم تھے ہوتی ایک پالیسی ہوتی طریقہ کار ہے ہوتی کمیونیکیشن ہے یک جوڑ کا گوں ہوتی سنگتا گوتی مخلوق مرچی حالت دنیا سرپدیں کہ بعض چیزاں چو آ سنگت چو اوپن بوت اور ہوتی سنگت گوں یک اما کی کار کریں گے ایک طریقہ کار ہے یا رابطہ کاری ایک طریقہ کار ہے شاید آ مرچی بعض کم پاسبل ہیں بعض جگہ بعض مشکلات ہستا بھلے مرچی ماں یہ ہم چاہ رہے ہیں کہ دنیا تہا اما ٹیکنالوجی ایک اہمی کس ترقی کرتا مرچی سوشل میڈیا یک کنچیں بلائیں میدان جوڑ بوتا کہ آئی تہا بعض مختلف ہیں ذرائع طریقہ کار کہ آ سنگت یکی دومیا کو کنٹیکٹ کرت کنا اور اسی کے علاوہ پارٹی ایک اما رابطہ کاری سلسلہ ایک طریقہ کار ہے اے حالت نہیں تھا جو مختلف جگہ خاص کر بلوچستان تھا سیل سسٹم انٹروڈیوس کرتے گا گلف تاکری سیل سسٹم آنی انٹروڈیوس کرتے گا کہ دو بلوچے گیش پاپولیشن ہے یا کیا وہ دو پینٹریشن کے میں نے گیش تیرن جایا آما وہ دو آلتانی مطابق کیا ہوتی ہے کی دومیا کو رابطہ کاری ہے یا ہوتی تنظیم کاری ہے ہوتی سلسلہ آیا دیما بران کنا یقیناً جاور مٹ با بعض چیز مشکلات پیدا کرنا یا بعض چیز آچو کم باز شاید اوشت شکار باں یا لاتیں محدود وقت یا واسطہ چو کامل یا مستقل جو اوشت شکاری چیز بوت کرتنا کا مشکلات پیدا باں بلے جد و جہد ہوتی رہا وت شواز کا نہ کا ہوتی رہا گیشے نہ کا اور جائے کہ پارٹی پارٹی اے اما کیڈرز کیا آئینی یک سوچے فکرے یک شعور رستہ
تو یقیناً آ تی سنگتن شور و صلاح گو انچیں تی راہ شواز کنا اور تی سنگتن کمیونیکیٹ کرت کنا اور پارٹی وقتاً فوقتاً مٹبو کی حالت نتا ہوتی حکمت عملیہ ہم مٹ کنا نو ہوتی ہم پارٹی کارا دیما برگ جوہدا کنا نے تو انشاءاللہ دیما روتے چبال گترا واجہ شامیرہ جست کو تک میڈیا کارمرد کنگا بین میں منصوبہ بندی چی انت میڈیا ایک بعض اہم کردے ایک بعض اہم رول آئی ارچپے میں جو دیتا بلوچ نیشنل موومنٹ 2008 چے 2009 چے آئی اما کے میڈیا بلیک آؤٹ ہے یا کہ چو رجحان ہے چو تجزیہ ہے سنگتا چے کرتگا شاید آئی دیم دار کے خاطرہ آ رہا ہے چو بلوچ واسطہ خاص بلوچ مخلوق یا کہ بلوچ دیگا ہمدردانی واسطہ میڈیا بلیک آؤٹ چے آئینا بچارنے کے خاطرہ بلوچ نیشنل موومنٹ سنگر پبلیکیشن کے بنیاد سنگت ہیں کرتگت ایک تسلسل آرا دات گتا مروشیت کیا مخلوق تہا وتی کیا ہیں ہم اسکل ہیں وتی ہم کار ہیں کہ میڈیا بابت آرا دیما بھر گئے زرمبش پبلیکیشنز ہیں آ امی پیم آ ہم آ ایک میڈیا ایک کسانے تھے ہم چو تاکہ کور کرنے کی کوشش کرنے گائیں یا مرچی سوشل میڈیا ہے تھے دور ہیں سدانی صاحب سنگت کیا ٹویٹر رہتے ہیں یا کہ دگا فیس بک وغیرہ یا سوشل میڈیا یہ دگا کیا ہمارا ٹولز ہیں آئینی ذریعہ ہوتی پیغام ہے ہوتی گپ ہے ہوتی پالیسی ہوتی موقف پارٹی ہے آ دنیا ہے تو سر کرنے کی کوشش کرنے گا اسی کے علاوہ بعض سنگتاں سدانی صاحب سنگتاں کیا مختلف ہیں سرد و گرما چھ آ غزام بوتے گا تا یوروپ وے دیگا ملکاں شد سر بوتے گا آ پارٹی ایک سفیر کردے ادا کرت کنا آمود مخلوق کرا وہ دیکھ سول سوسائٹی رکھتے ہیں آ اے گوشت کرت کرنا کہ بلوچستان اچھی بو گائیں پاکستان کرائمز بلوچستان تچی ہاں یا بلوچ مخلوق بیستو یا کمی کرنے تھا کجام زندمان اچھے کجام تھے آ کر بچے آ گزر گائیں بلوچ نیشنل موومنٹ بلوچ نیشنل موومنٹ سنگت آ میڈیا آئی مثبت استعمال سرا ہر وقت میں پالیسیز بوتے گا ہر وقت میں سنگتان کڈن کرتے گا کہ آ میڈیا ایک پازیٹیو ایک استعمال بھی کرنا آ رہا دیما بھی برا آ رہا وتی نیشنل انٹرسٹ آنی تھا وتی ہما قومی کے اسٹرگل ہیں آ رہا دنیا دیما آ رہا گے وسنکار مرض بھی کرنا منی خیال چونکہ مرچی شاید یہ ریجن تھا مچارا یا کہ دنیا تار کجا کیا ہوتا قومان دارا گیا اسٹرگل زانک دارا گائے نہ پش کرنا گائے نہ توارا دارے کی کوشش بھی آؤ دا سوشل میڈیا یا انتہ میں کردے آئی بوت کرت کرنا آ ایک مزن کر دیا گوں آ ایک شان رنگ اما توارا اما کومانی دنیا تنکے سر کرت کرنا میں ہم ہمیں کوششیں کہ ماں میڈیا ایک ہرچی کے تک پانا داں کیا ماں کارمرس کرت کنے یا کہ ماں ہوتی اما ریسورسز انی مطابق کیا آئیں ٹھائیں کرت کنے آئیں دیما برت کرت کنے آئیں کہ ماں داشت کرت کنے اسٹیبل کرت کنے تو آئی سر میں فوکس ہیں آئی سر ماں کار کرنے گا آئی سر سنگت ہیں گلاش ہیں منی گوشی کا مطلب ارگز ہے نہیں کہ اے تک ماں کور کرتا یہ سکیں بلائیں چادہ بے ایک پیڑے اشرا شاید چو کور کرنا اے پاسبل نہیں ہے بلے باوجود میں کوشش ہے میبی کہ ماں ہر چی کے زیادہ بوت کرت کہاں ماں ہر نیشنل کاز واسطہ رنگیا ہر کارمرس کنے